ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2023-يىل 6-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە شەنبە. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز، يەنى جىددىي خەۋىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. روسىيە، موسكۋاغا مۇناسىۋەتلىك جىددىي خەۋەر، ۋەتەندىشىم. خەۋەر مۇنداق، قىسقا خەۋەرلەر دەپ ھېسابلاڭ بۇنى. تۇيۇقسىز يېتىپ كەلگەن خەۋەر. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن پۈتۈن مەملىكەتكە نۇتۇق سۆزلىدى. ۋاگنېر قوشۇنلىرى تېز بولغاندا 3 سائەت ئىچىدە موسكۋاغا يېتىپ كېلىدۇ. كرېمل سارىيىدىن تارقالغان سۆزدە، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھوقۇق تاپشۇرماقچى بولدى، لېكىن پاترۇشېۋنىڭ رەت قىلىشىغا ئۇچرىدى. تېز خەۋەر، ماجۈ، 6-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. موسكۋا بوش قالدى. ۋلادىمىر پۇتىن كرېمل سارىيىدىن قاچتى. پەرەز قىلىنىشىچە، ۋلادىمىر پۇتىن چار پادىشاھ نىكولاي ئىككىنچى بولۇپ قالامدۇ؟ قايسى تەرەپكە قاچىدۇ؟ شى جىنپىڭ قانداق ياردەم بېرەلەيدۇ؟ ئەسكەر چىقىرىپ، ھەربىي ئۆزگىرىشنى باستۇرامدۇ؟ ماجۈ، تېز خەۋەر، 6-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب، 1 سائەت ئىلگىرى. كۆپچىككە 20 مىڭ كىشىلىك ۋاگنېر قوشۇنلىرى موسكۋاغا يۈرۈش قىلدى. موسكۋادا سىياسىي ئۆزگىرىش يۈز بېرىشى مۇمكىن. كۆپچىككە. يېڭى تاڭلىقلار تېلېۋىزىيەسى، 6-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. جىددىي خەۋەر. روسىيەدە ئىچكى داۋالغۇش باشلاندى. روسىيە ئارمىيەسى راكېتا بىلەن ۋاگنېر ياللانما قوشۇنلىرىغا ھۇجۇم قىلدى. ياللانما قوشۇنلار باشلىقى پرىگوژىن موسكۋاغا يۈرۈش قىلدى. جاڭ فېڭ شىكې، 6-ئاينىڭ 24-كۈنى، يۇتۇب. جىددىي خەۋەرلەرنى كۆردۈڭلار. بىزنىڭ بۇنىڭغا شەخسەن مېنىڭ پىكرىم، دېمەك، روسىيە قالايمىقانچىلىققا كىردىمۇ؟ پىكرىم ئەمەس، قويىدىغان سوئالىم. ۋاگنېر قوشۇنلىرى، ياللانما قوشۇنلار بىلەن روسىيە ئارمىيەسى ئوتتۇرىسىدا تىركىشىش، ئېلىشىش بولۇۋاتقانلىقى توغرىسىدا ئىككى كۈنلەردىن بېرى خەۋەرلەر يېتىپ كەلگەن ئىدى. بەلكى بۇنىڭ بۈگۈنكى نەتىجىسى مۇشۇنداق بولغان بولسا كېرەك، ۋەتەنداشلار. ھازىر روسىيە جىددىي ھالەتكە كىردى. ۋەزىيەتتىن سىلەرنى خەۋەردار قىلالىغان بولساق، بۇنىڭ ئۈچۈن بىز ئۆزىمىزنىڭ ۋەزىپىسىنى ئادا قىلغان بولىمىز، ۋەتەندىشىم. قالغان ئىشلارنى ئاستا-ئاستا سۆزلەيمىز كېيىنچە.